ڊگهڙي ۾ جشن ظهور پاڪ مولا امام سيد الساجدين عليه السلام جي سلسلي ۾ هڪ تقريب غريب آباد ۾ فقير عدنان لغاري جي رهائشگاهه تي منعقد ٿي، جنهن ۾ سنڌ جي مشهور و معروف منقبت خوان انتظار مهدي، استاد رفيق قمبراڻي، ڪاظم خاصخيلي منقبت پڙهي، جڏهن ته تقريب ۾ ظهور باسعادت مولا امام سيد الساجدين عليه السلام جي جشن جو ڪيڪ ڪاٽيو ويو. جشن جي تقريب ۾ مرڪزي امام بارگاهه باب العلم ڊگهڙي جي بانيان سيد بشير شاهه نقوي، سرپرست اعليٰ سيد نوي شاهه بخاري، سيد نبن شاهه، سيد مراد شاهه، ذاڪر اهل بيت انتظار مهدي ڪيڪ ڪاٽيو. فقير عدنان لغاري پنهنجي گهر کي سالگرهه جي موقعي تي خوبصورتي سان سينگاريو هو. هن پرمسرت موقعي تي مؤمنين هڪ ٻئي کي ڀاڪرون پائي مبارڪباد ڏنيون ۽ خوشي جو اظهار ڪيو. فقير عدنان لغاري طرفان نذر و نياز، مٺائي، فروٽ، ڪيڪ، ملڪ روز ۽ سبيل جو سلسلو پڻ جاري رهيو. رپورٽ، نصير قريشي، عبرت نيوز، ڊگهڙي.